ملکی حالاں دلگوش کنیں۔ ضلع کیچ ءِ تحصیل دشت ءِ میتگ شولیتا ہوتانی بازار ءِ روڈ ہاک ءُ پلکی، مہلوک ءَ پہ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ دمگ ءِ مہلوک ءِ ردا بشولیتا ہوتانی بازار راہ ءَ بازیں رندا گاڑی پلکانی تہا پستگاں، ٹریکٹر ءِ وسیلہ ءَ کشگ بوتگاں۔ لاپ پریں زالبول ءُ نادراہ تربت شہر ءِ ہسپتال ءَ روگ ءَ درد ءُ دورانی آماچ بنت۔ اے دگہ نادراہ ہم جیڑہانی دیمپان بنت۔ اگہ اے دگہ دگ جوڑ بہ بیت، 2 کلاک ءِ راہ ایوکا نیم کلاک ءِ سپر بیت۔ اے حوالہ ءَ حلقہ ءِ لالا رشید دشتی ءَ گوشتگ کہ دمگ ءِ جیڑہ ءُ جنجال، مہلوک ءِ پریشانی ءِ احساس است۔ دشت ءِ تہا بازیں دگ ءُ بلڈگانی کار بوہگ ءَ اَنت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔